بسم اللہ الرحمن الرحیم۔ سنگت آک، سکندر براہوئی نا سلام قبول مرے۔ سنگت آک، تینا ڈیہہ، تینا ڈغار بھاز زیبدار ءِ۔ امر اسہ شاعر اس پارینے، او لمہ وطن، او لمہ وطن، او جیجا وطن، نا بہار آتان صدخہ، تلار آتان صدخہ، نیکن جان تروکا کردار آتان صدخہ، نا جھل تیان صدخہ، نا جھل تیان صدخہ، نا خل تیان صدخہ، نیکن جوڑ کروکا غزل تیان صدخہ، نا چلتن آن صدخہ، نا چلتن آن صدخہ، گھٹ و بلبل آن صدخہ، شاشان مستونگ خضدل آن صدخہ۔ تو براہوئی ڈیہہ بھاز زیبدار ءِ۔ ہموکا نا مشک، درخت آک، بئے بوچ آک کل زیبدار ءُ۔ زوتے اٹ نن جھالاوان نا اسہ دور اس کرین، سنگت آتے تو اوار مشی آ علاقہ آتے ٹی ہنان، بئے بوچہ، جھر، درخت آتے جھر تے ہران، و ہموڑے نن تو موجود، نن تو ساڑی ہرا سنگت آک اسر، ہموفتان ہرفسا ہنان کہ دا جھر نا، دا درخت نا انت اہمیت اسے۔ تو ہمو پروگرام ءِ نن نما مونا حاضر کینہ۔ نم تینا تعارف ءِ کرفبو سر۔ شمس الحق مینگل، کنا تعلق ہندا وڈھ علاقہ غان ءِ۔ اسہ ادب نا اسہ طالب علم اسے it, research اور خاص طور پر باٹنی کنا جند ئنا سبجیکٹ ءِ، ایم ایس سی کرینٹ ایٹی تہ۔ جی، پرپک دانا پن ءِ، دادے کہ ارے دا ہندا اپریل اور مئی ٹی دانا پھل مریکک، اور دانا پھل ٹی کہ ارے اسہ دیر اس مریکک، دا دیر بھاز میٹھا مریکک، لیکن دیر بھاز کم، اسہ ارا قطرہ مریرہ ہر پھل ٹی، اور بھاز سائیں داسہ اودے انت کننگ ٹی ءِ، کشنگ ٹی ءِ دیر تا۔ دا درخت نا کوئی گڑاس کہ ارے خالی افک حکمت آن۔ دانا روتہ کہ ارے، او بھی دوائی تیٹی کاریم تیک۔ دانا چوڈی پارہ، ہراکہ پرپک نا چوڈی اگر نم کارے پنساری تا اوکا ہرفرے، اوکا نمے ملیک، پھل خشک صورت ٹی ملیک، دانا پن بھی کاریم ٹی تیک، اور دا بھاز بہترین و مسواک اس بھی ارے، دندان مال بھی دادے عموماً ننا علاقہ ٹی زیادہ تر استعمال کیرہ۔ اور دانا کہ ارے پاٹ ہنداخہ در مضبوط ءِ، سدا سال بھی دانا پاٹ ءِ ہچ مفک۔ پین دادے کیڑا میڑا دا پومو خلپک کہ انتئے خرینے، خرینی نا وجہ غان دادے خلپک، دا بھاز مضبوط و دانا پاٹ اس مریکک۔ دادے ایشرک پارہ۔ دا بلوچستان ٹی خاص کر the region T دا پودا مریک۔ دانا بھاز بھلو فائدہ ءُ۔ اسٹ تو دادے کہ دانا ہرا کہ پورا لٹاکو تہ یا روتہ تہ اسٹ پیسٹ ئنا کاریم بریک۔ سینسوڈین ہرا پیسٹ ارے اوٹی دا مقدار شامل ءِ۔ ارٹمیکو دانا بارٹ پارہ کہ ماضی ٹی اخس کہ بندغ جنگ آتے ٹی ٹھپی مسنو تو دادے ہشانو اور دادے سرمہ ٹی اوار کرینو، ہمو ٹھپ آتے سجلہ کرینو، او ٹھپ آتے کہ خشک کننگ نا دا کاریم بسنے۔ اور ارٹمیکو دادے کہ دا تاکہ شوگر کہ استعمال مریک، پین بیماری تے کہ دادے چھڑفرہ یا دیر ٹی لر تیرہ کنیرہ۔ دا جور آن بھلو پن اس نن بنگنن، دانا انت اہمیت ءِ؟ بھاز زیبا پھل اس خننگک، بھلا کننگ ہم کینہ تہ یا؟ جی، نن تو براہوئی ٹی ارا لوز و جور ئنا پن اٹ، اسٹ تو دا پھل ءِ، دا درخت ءِ، ایلو جور اسہ چنکو جوجک اسے، ہرا دیر کہ بھاز خراب مریک، ہموٹی پیدا مریک، اودے دتر ءِ صاف کننگ کہ ہم کنیرہ۔ اول تو دا اسہ نمے بنفیوک ہرا دواک ننا اریرک، داروک ہرا نن براہوئی پانہ، دا تو نن تو انسٹنٹ ءُ، معنی نن اوتے ہمون کشنہ، ہمون گوٹنہ یا پلیفنہ تہ گڑا کنے تہ۔ مگر دا ہرا نم ٹیبلیٹ آتے خنرے یا ہرا نم مارکیٹ ٹی دوا تے خنرے، دا کل ہندا جرات، ہندا بوچ آتان جوڑ مریرہ۔ تا اوتے ٹی اسٹ تو مریک دوا، ایلو مریک ٹاکسک ہراکہ زہر مریرہ، ایلو مریرہ پریزرو ہرا اوتے انت کیرہ، ہُرے اسکا کہ ارے خراب مننگ کہ الیپسہ۔ تو الحمدللہ دا کل گڑاک ہندا مش تیٹی مریرہ۔ تو دا جور اسہ تینا جاگہ غا پھل اس ہم ارے۔ بھاز زیبا پھل اسے ماشاءاللہ۔ کنار لگے، مگر دا دو خلوئی اف، دا دو خلپبو، داٹی بھاز زہر ارے۔ اگہ دانا اسہ ٹال اس، اسہ باخو اس مچ کنے تو اگہ ہچ رم کپک اسہ جاگہ سلوک ءِ، اودے نقصان تیک و کھینگ ہم کننگ کیک۔ ایلو دانا اسہ زہر والا حساب آ دوا تیٹی اسہ چنکو مقدار اس، ہرا انگریزی دوا ءِ، اوٹی اسہ چنکو مقدار اس اوار تمکک۔ اونا جاگہ دا اینٹی بائیوٹک ارے، نم ہُرے دانا دامن ءِ جوجک نمے نظر بفرو۔ دا انت اس کہ حشرات اریر، غلہ ءِ لگیرہ، غلہ ءِ خورہ لگیک، غلہ ٹی مختلف پین بیماری تمک، غلہ کمزور مننگ کن دانا پتہ آتے غلہ ٹی شاغرہ۔ صحیح، براہوئی ٹی دادے نن کری پانہ نا۔ جی صحیح۔ اور دانا خواجہ حسنی دانا پاٹ آن ہلیس، دا بور آن ہلیس، دادے اسٹ تو میل ئنا بھی خوراک ارے۔ اوکان پد ہچ ئنا بھی پسندیدہ خوراک ءِ۔ پاڑ تا مخلوق ءِ خواجہ ہشنگ کہ کاریم تیک اور سسر تا ہم کاریم تیک، ہراکہ مخ ئنا درد اور خواجہ حسنی خسک کن اور قوت باہ کن دانا ہرا سسر پیش تمک بشام نا ٹائم آ، جولائی نا تو اٹی۔ تو دا بہترین ءُ اسہ گڑاسے دا مقامی طور۔ ارے گونک کہ دانا پن علاقائی لحاظ اٹ تو دا بھلو فائدہ مندو گڑاسے، انتئے کہ اسٹ تو دانا ارا فائدہ ءُ۔ اسٹ کل آن مست ہرا جل ئنا کٹاؤ مریک، دیر زمین تے، ہرا زرعی زمین تے کاٹ کیکک، تو اوتے کہ دادے حفاظتی طور پر ہندا بنو آتا تینا رہی اٹ علاقہ والا خلیرہ، تاکہ داتا زمین ءِ مزید دا دیر کٹائی کپ تا۔ ہرا نن پانہ کہ بھئی ہرا سیلاب آک برہ دادے تو زمین تے نقصان ایترہ، ہرا داڑکہ بھلو بچاؤ گڑاسے۔ اوکا علاوہ دانا ہندا ہیت ارے کہ دا نیاڑی تا ہرا مرض آک مریرہ، ہرا ماہواری نا مریرہ یا اوکا علاوہ ہرا مرض آک اوتا، اوتے کہ دانا اسہ پھل اس مریکہ، چنکو انت اس کیکہ، بج اس کیک، ہرادے انت کیرہ، اوکا پدا نیاڑی تے دادے ایترہ، دا بھلو فائدہ مندو گڑاسے۔ پیش پارہ۔ ٹھیک۔ داٹی ارا قسم مریرہ، اسٹ پرک، ایلو ڈوبل۔ اچھا۔ اچھا، ڈوبل نا خاصیت دادے کہ اونا دا ہراکہ ریشہ ارے، دا انتہائی سختو گڑاسے۔ صحیح؟ اچھا، صحیح، نرم صحیح، ہو، اور سخت ءِ۔ ہاں، ہاں، ہاں۔ اچھا، تو اے ڈوبل دانا اسہ قسم اسے، او مضبوط انگا قسم ءِ تا۔ ٹھیک ءِ۔ او دا علاقہ غاتے ٹی مفک، ہر جاگہ مختلف مختلف مریرہ۔ دا کوڑی نا علاقہ ءِ، داڑے پیش ئنا علاقہ جھالاوان ءِ، سراوان ٹی دا گڑا مفک۔ ٹھیک۔ دا جھالاوان ٹی مریک۔ ٹھیک ءِ۔ اور خاص کر the region T, Khuzdar نا ریجن ہرا پاننگک کہ دا ہنداڑے مریک۔ اور داڑا بھاز فائدہ ءُ تا۔ دانا فائدہ غاک دادو پڑچ۔ اچھا۔ ہاؤ۔ مالو نا بندغ آک دا پڑچ جوڑ کریرہ۔ او نیاڑیک جوڑ کریرہ دادے یا نرینہ جوڑ کریرہ تہ۔ تو دانا ہنداخس مضبوطی ارے تہ دادے نی ہخس ہراڑے دیسکاس ہمپ بٹ نا دوران۔ صحیح، داٹی ہمو پائیداری ہمو گڑا ارے تہ۔ تو براہوئیک زیادہ ہرا تو گدان۔ ہمپ لڈ ہم کریرہ تو اوٹی دا پڑچ وغیرہ جوڑ کر، اوٹی دا خاص۔ بالکل دا خاص گڑاس ئسک۔ صحیح۔ اور ارٹمیکو گدان تیٹ ہیٹ ئنا رسم اٹ جوڑ کیرہ۔ او داڑان بھی زیادہ پائیدار ءِ۔ صحیح۔ لیکن دانا تینا اسہ لائف اسے۔ صحیح، اور صحیح۔ داکان علاوہ داڑے ٹوکری داڑان جوڑ مریک۔ صحیح، صحیح۔ کارو جوڑ کیرہ، دا تینا رزان تے جوڑ چنکو چنکو پین رزان بھاز جوڑ کیرہ۔ یعنی تینا ککڑا تے ہنداٹی شاغارہ۔ صحیح، صحیح۔ اچھا، دا اسہ قسم ئنا اسہ نی ہندن سمجھہ تہ کہ موڑ تروکو اسہ گڑاسے۔ صحیح۔ دادے نی انت شکل ئسے ایتس۔ صحیح، او، داڑان شو پیس جوڑ مریک۔ صحیح۔ داڑان ارانا گڑاک جوڑ مریرہ اور چھت آتا دادے زیہا شاغرہ۔ صحیح، اور دا مختلف گڑاتے ٹی اینو پگہ خاص کر دا داکا کٹائی مریک، دا کائک مارکیٹ آ، اور ایڑے دانا جدید گڑاک جوڑ مریرہ۔ جدید گڑاک جوڑ کیرہ۔ صاحب تسو پارہ، دا ہرا کہ نوزائیدہ پوسکن ودی مروکا چنا کہ ارے، اونا پھڈ ئنا علاج ءِ، اونا قبض کے، پھڈ ئنا مروڑ کے، پھڈ ئنا خواجہ پیچش کن، دانا اسہ زرس پن ئس۔ دا پن آتے خواجہ حسنی دا ایفتا پھل آتے تہ یا انت دا پھل زیادہ کیک، دافتے خشک کروئی ءِ، دیر دا سیخا ٹی تخوئی ءِ اور ضرورت نا وخت آ استعمال کروئی ءِ۔ مچ ٹکو دیر ٹی چھوڑے بو، اوکان پد شابو دا چنیکا چنا ہرانا عمر کہ ارے 6 تو آن شروع، اسٹ آ ارا تو مستو 6 تو یعنی 2 سال اسکا دا ڈوز مریک اونا پھڈ ئنا، خصوصاً چنا نا پھڈ ئنا ناجوڑی۔ تو سنگت آک نم مختلف سنگت آتا ہیت آتے بنگرے، اور براہوئی علاقہ نا، براہوئی ڈیہہ ئنا جھر بوٹی تا، جھر و درخت آتا سیل ءِ کرے، اوفتا زیبداری ءِ ہرارے۔ امیت ءِ کہ نمے دا پروگرام خوش بس۔ دا علاقہ تیٹی پارہ ہزار تا تعداد اٹ ہندنو درخت، ہندنو جھر، ہندنو بوچ اریر، ہرافتا بھلو طبی و فائدہ سے، لیکن ہموفتے نن ریکارڈ کننگ کتنن۔ دا اسہ چنکو مثال اسے نما موناٹے۔ انشاءاللہ خدا توفیق تس تو پین جھر بوٹی تی، پین جھر بوچاتی نن ریکارڈ کرون، نما مونا ہتون۔ پروگرام ءِ ہننگ کن نما بھاز بھاز مہربانی۔